বিকাশ ও কোন মানুষে বিকাশ বাকে চাকার উপর নুকসান রসাবে বিকাশ কি কাট বা নুকসান রসাবে বিকাশ বাকে অস্তার সরকার কা হর তা নুকসান রসাবে বিদা বজব কো অস্তার আখের পুরি কোশিশ হুই যে জামান চাক সো চুরুস্তা পোর মানি ঠিক না কানা সো জমা খবর সাই কে পা কইনা সুচত কি জো লো জিতে ইয়া اللہ مشاہد لکھے ہیں انشاء اللہ مرزیز پر ایک امور بہت سے اللہ تعالیٰ حجر آگے رائے چی دیسے دفترانی سلی را رائے سے دفترانی سلی را راستہ سو آگے ملے گا کمہ جی زمان دا حضور پاک سلی را زمان غیر کی پوختنو منگا کہ کرا دا سلی کے موجی عظم را گلی من مسلسل خاموشیو من بند جن گران شردی جناب محمد رسول اللہ بھی ذاتی کئی زمان در خاص حکومت تلارے چھ پڑی کنی لگے سانی ہوتی دامن کلم مشمر لے اوگر امن بچا سبی غیر اتنان دو حوام ہوتا چھ پر تمام بکور کل جمد دی بادی شوی اور دی جذبات رو بکار نالو املاک ہوتا و نقصان نرسو او انشاءاللہ زمان بہت طول دا اتفاقی و اخر دوانا او اخری خبر دارا رونا چھ پر امن تخبر مشرارو شیخ القرآن مولانا محمد قائم او شیخ الحدیث مولانا سمع الحق او قائد جمعیت مولانا فنی روان مرد مجاہد سراج الحق سے کل حکم مکمل بتیاری انشاءاللہ انشاءاللہ زمان دی چار سجین زمان دی چار سجین شاہد التوحید و سنت امیر سے و مفتی محمد مسلم سے وعن تشریف فرمانے او انشاءاللہ زمان بل طول خبر ایو ایو آخر دوری اغا ملعون و دجال اغا بریکرا داتا سسان سے او اور اکنو الحمدللہ زمان دا ملک پاکستان حقت دجالی لعین وزیر اعظم جاگا پل اور ازدن کی منگلہ رکھلوا والبسید آگے او دون اور دا دکتیتر پر ریز مشرف اغس پی لعین جناب وزیر اطلاعات کو آج چوزی تزلون بیگا آگی منگلہ دم کی رائے پیدا وی تاسو سرب منگ اغسو کچھ تاسو بیاد ساتے ماسا دا تاجر اتحاد احتجاج کی ویڈیو تدخ پل چار دکے پر مشرف انجام ہو رہا اگر آئین کا ایڈز یکی دلے دے اور اگر دو بے پیو اسپتال کی بجاری نم باندے لے علیہ شری یاد ساتا سمرہ سینے دے پکار دی دپارو قیدن چوک کرن پر یکل سینے نم تک انشاءاللہ قانون نہ بغاوت کو بار ابھی نظام نہ بغاوت کو کم نظام کی جناب مجھے رسائت و نام مجھے صاحب کا تحفظ خبر لکھنا مارا خبر عمران خان کا کولا کہ عمران خان
انت دمکان مراقا ساد دمکان رحم پنیل مانے ایس حیثیت ہم نشہ دے نگر آئے ایس پروہ ہم نکو اور کتا سازان سرا یو کتری ساتا حکمرانانو پاکستان یوسف رمزی امریکی تا حوالہ کرو اور چکل آغا حوالہ کرو اول تو پیدا لکی مقدمہ چلے دا مقیمتی میری پہ دوران کی دا امریکی وکیل ہوئے کہ تاسو پاکستانیانو را پدے بانی 20,000 ڈالر ورکڑی دی کہ تاسو پاکستانیانو را 40 ڈالر ورکے نخبل امور بدتا حوالہ کی تا دا شرم خبر آرکھول مسلمانانو دا پارا تا زمان حکمرانانو دا کار کرے دی ایمل کان چی حوالہ کو ریمن دیوی چی حوالہ کو دیوالی حوالہ کو دا چا حوالہ کو دا خماغ خلقو چی تاسو والا ورکو کرے ہو تاسو مشران کرے ہو استاسو پر اٹھونو بانی دا انتر سیدنی ہو نن ماغ خلق چی تاسو زندہ باد وے تاسو وصل امرستا کولا نن اوی بیام دا کارو کو کم چی زمان زرو حکمرانانو کرے ہو مشرف دا کار کرے ہو چی مولانا ضعیف چی دا افغانستان زد پاکستان کے عبدالسلام ضعیف سے چی دا افغانستان سپیرو پا پاکستان کی دا پی خور پا یہ بھوک کی حوالہ کو اگر پا خپل کتاب کی را خبر لکلی را او بلل دا پاکستان یو بیروکریت پا تیری بارم دا خبر کرے وا چی کلے دا امریکی کسانو دا حوالہ کو او دا امریکی پوجانو دا پیشاور پا یہ بھوک بانے دا اگر کمی بیزتی اکرا زد آگے خبر دا نشن کولے دیدے مواری دیدے پل رپورٹوں نے پیش کی اور پاکستان تمام اداری دے رپورٹوں نے پیش کی چھتا پاکستان مسلمانان ہر ستا تیار دی خودی تندی تیار چھتا محمد رسول اللہ دوستا خان دے برداشت کی اور دیتا دے ملک سے ہوئے ہاں تو کہ ٹک دا اور کنے مسلمانان یہ نبیان معلوم داشوا جتا ستا تکنیا دا محمد رسول اللہ نبیر گران دے استغفراللہ دیمہ خبری تکمندو چکل دمنگا حکومت دے خبری اظہار کئی کہ انشاءاللہ دے چار سلے ہر یو مسلمان با دخپل خوب پیغمبر پنامو سر کٹکولو تکیاری دا فیصلہ دی جیج سے کڑے مخی ہو دے پینڈن ساتھلے وا دا کمیر وزی دا پا ما پرونم دا ویلو ننیم بے دا دمخ کے دا فیصلہ والی نکولا دا دا 31 اکتوبر تولی ساتھ لیوا دا دا انگریز خوش آلاو دا یورپ خوش آلاو او دا دما استا پدلک ایک خنجر ننے باسو تو دا 31 اکتوبر 1929 دا پیغمبر دا ناموس مجاہد غازی علم الدین پانسی شہوے دی اخیر وہ دیتے دا شیئے ساتھ لیوا غازی علم الدین راجپال اندو ملکڑے دے راجپال اندو دا رسول اللہ مبارک پہتک کے کتاب لکھو علماء دا غی خلاف چگے والے علماء را پورتشو اگر راجپال باتی دا اگر وقتی او جج دا شپکو میں اشتو صداو خی جولا بل جج اگر صدا ختم اکلا شاہ صاحب زمان دا رسول اللہ مبارک دا ناموس عظیم محافظ عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ پموتی دروازہ کے دیر عظیم شاہ نے جلسہ اکڑا او پاک جلسہ کے دا خلقو نے مطالبہ اکڑا اے خلقو تاسب دا پیغمبر دا ناموس دا تحفظ دا پارا سپیش کوئے تاسب دا پیغمبر مبارک دا ناموس دا تحفظ خیر غورم بلے خیر کی سور کوئے قسم پخلے دا خلق و سروس بن روشتل زنانا والاری دی زنانا بل بچیس دے ایک طرح غرزول اذا من دغا وقت دا پیغمبر دا ناموس دا مو دا بچی بوڑا وڑا بچی قربان او فدق قضے کے او الک دے ترکان بچے دے یو الک دے ترکان بچے دے پیدائشی پلا ہور کے دے راغلے دے کوہاٹ تاو بیا دا فرنیچر کار کئی دا پلاسر پا بنو کئی
فدغه موقع دغه الک موجود دی هغه ز قربانی کول شم شاسف ز کول شم دلارو دو مخیر خنجر واغشت او راجپال په خپل دکان کې ناستو او په سر یې ودرېد تا زما د پیغمبر حق کی کتاب لیکلې ده دنیا خیرت کې خو ده سره خدای ګوري قبر کې سره خدای ګوري او نن زه د خپل پیغمبر په ناموس دغه نن کوم خو مضبوطې وو په هغه ځای چخلا چخلا کو ختمې کو.